بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، اساں پچھلے کجھ مہینے توں ڈیہدے پئے کہ سوشل میڈیا دے اتے بہہ کے غیر سرائیکی لوگ، بلکہ میں ایویں آکھساں کہ بیرون ایجنڈے دے اتے، سرائیکی دھرتی، اولیاء کرام دی دھرتی، اوصیاء کرام دی دھرتی، بزرگانِ دین دی دھرتی، جنہیں ہمیشہ توں پیار اور محبت دا پیغام دتا ہے۔ کہیں لے تاں سرائیکی زبان دے اتے مطلب مختلف قسم دے تبصرے پیش کریندن، جبکہ انہاں کوں ذرا برابر بھی پتہ کائنی۔ اور ایویں اگر اساں گالھ کرینے خواجہ غلام فرید سرکار دے حوالے دے نال، تے مختلف ایجنڈے پیش کیتے ویندے پئن اپنے طرفوں۔ میں سمجھدا، مزید اساں کیونکہ اساں نال موجود ہن خواجہ غلام فرید کوریجہ صاحب، انہاں کول جانسوں کہ ایک بیرونی ایجنڈا کیوں ایسا پیش کیتا ویندا پیا کہ واحد دھرتی سرائیکی دھرتی ہے، جتھاں امن بھی ہے، پیار بھی ہے، بھائی چارہ بھی ہے۔ اور اگر میں اے بھی آکھاں تے غلط نہ ہوسی کہ سرائیکی وسیب او وسیب ہے جتھاں ڈھیر ساریاں زباناں بولیاں ویندیاں نے۔ اساں اگر روہتکی، رانگڑی، بلوچی، پنجابی، سرائیکی، بہت ساریاں زباناں بولیاں ویندیاں نے۔ اے امن پرست جیہڑی دھرتی ہے، کو خراب کرن دی کوشش کیوں کیتی ویندی پئی؟ جی خواجہ صاحب۔ دیکھو سائیں، گالھ اے ہے جو بھئی ٹھیک ہے، اتھاں باقی لوگ رہندن، لیکن سرائیکی خطے دی ہک اپنی جیہڑا ہے وڈی زبان اور خطہ اور سرزمین جیہڑا ہے، او سرائیکی وسیب ہے۔ اساں امن تے یقین رکھیندوں، لیکن خواجہ صاحب ساکوں اے وی آکھے کہ اپنی نگری آپ وسا، توں پٹ انگریزی تھانے۔ تے ہن اے جیہڑا پنجابیت کوں ہوا ڈتی ویندی پئی ہے، اے ہک پری پلان منصوبہ ہے، جیندے مریم نواز وی شامل ہے اور لاہور براؤن بیوروکریسی شامل ہے۔ او سرائیکی زبان کوں ہضم کرن چاہندن اور ملک اور مذہب دے ناں دے تے اتھاں محکوم قومیں دے جیہڑا ہے حقوق کوں غصب کرن چاہندن، 18ویں ترمیم میں صوبائی خود مختاری ختم کرن چاہندن۔ اے پری پلان ایجنڈا ہے انہاں دا، جیہڑا مقصد ہے اے اونکوں اجاگر کردے پن۔ اور اے جیہڑے دانشور نام نہاد بیٹھے ہن، انہاں کوں جیہڑا ہے سی ایم مریم نواز the protection حاصل ہے، انہاں کوں تخت لاہور دی حمایت حاصل ہے، انہاں دی چھتری تلے اے پنجابیت کوں ہوا ڈیندے پن۔ ساڈی امن پسندی کوں کمزوری نہ سمجھن اور ساڈی زبان کوں تساں پہلے وی، میں انہاں کوں آکھساں کہ اگر پاکستان کوں تساں مستحکم ڈیکھن چاہندو، تساں پہلے بنگالی زبان ہی ختم کر تے ڈیکھ گھدی ہئی، اتھاں طاقت دا استعمال ہی ختم کر ڈتا، کوشش کیتی ہئی۔ 48 کوں جھگڑا شروع تھیا، 71 وچ اوندا اختتام تھی گیا۔ اگر سرائیکی زبان اور سرائیکی کش پالیسیاں جاری رہ گیاں تو ول اتھاں سرائیکی وسیب جیہڑا ہے، لاہور براؤن بیوروکریسی ہووے یا جیہڑا بالادست طبقہ ہووے، تاں اے سرائیکی وسیب انہاں واسطے یوم محشر ثابت تھیسی۔ اساں او جو وی متنازعہ کتاباں ہن، جو وی متنازعہ پلاک ہے، پلاک کوں بند کیتا ونجے۔ اساں اگر پلاک نے اے شرپسندانہ اقدام بند نہ کیتا، تاں اساں لانگ مارچ کرسوں اور پلاک دا گھیراؤ کرسوں۔ اور جیہڑا ہے او وقت دی ضرورت ہے، سرائیکی وسیب دے عوام جیہڑا ہے، سرائیکی دانشور اور ادیب جیہڑا ہے، چوک چوراہے جیہڑا ہے، اے پلاک تے جیہڑا کتاباں جیندے خواجہ صاحب کوں پنجابی شاعر لکھا گئے یا سرائیکی مشاہیر دی تاریخ کوں مسخ کیتی گئی ہے، انہاں کوں جیہڑا ہے سرعام پھاڑن اور جلاون the time آ گئے۔ اور اساں اپنے آئینی حقوق گھن تے رہسوں۔ اساں امن تے یقین رکھیندوں، لیکن اساں دھرتی، سرائیکی زبان کوں ختم کرن دی سازش، سرائیکی دھرتی کوں مٹاون دی سازش اور جمہوری حقوق مٹاون دی ہر سازش دے خلاف بھرپور مزاحمت کرسوں۔ خواجہ صاحب، ہک توں ڈو سوال کریساں کہ ابتدا تھئی، کیونکہ پچھلے 5-6 مہینے توں تساں وی ڈیہدے پئے ہوسو کہ ہک سوشل میڈیا ایں ٹائم، میں سمجھدا بہت طاقتور ہک پلیٹ فارم ہے، جیکوں استعمال اساں جائز کروں یا ناجائز کروں۔ پنجابیت، یعنی جیہڑے بیرونی سازشاں دے اتے پنجابی بولن والے لوگاں کوں، بڈھے بڈھیاں کوں جنہاں دا اپنا چیتا رلا ودا ہے، اوندے توں آغاز تھیا۔ اور ہن کجھ سرائیکی لوگاں کوں وی انہاں نے ہائر کیتا ہے، جیہڑے کہ صرف اور صرف ساڈی دھرتی دا امن خراب کرنا چاہندے۔ باہروں کوئی کائنی، پاکستان دے اندر ہمیشہ جیہڑا ہے، پاکستان بنن دے بعد ملک اور مذہب دے ناں دے اتے جیہڑا ہے ہمیشہ بالادست پنجاب دے مفادات کوں جیہڑا ہے او اوندا تحفظ کیتا گئے اور ہوں رٹ کوں ہن چلا تے جیہڑا ہے اے ول وسائل ہڑپ کرن دا پروگرام ہے۔ اور ہمیشہ میر جعفر اور میر صادق رہ گئے اور ہمیشہ او ہائر جیہڑا ہے انہاں دا کردار رہ گئے، انہاں نال ساڈا مقابلہ رہ ویسی۔ اور اج دی گالھ کائنی، ہر تحریک وچ جیہڑا ایہو جہے غدار اور جیہڑا کالیاں بھیڑاں ہوندن، انہاں کوں ضرور کڈھنا پوسی۔ خواجہ صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ جھوک ٹی وی، وسیب دی آواز، سرائیکی مظلوم دی آواز ہووے، روہی چولستان دے مسائل ہوون، خواجہ صاحب دی مزار دے مسائل ہوون یا دیگر جتھاں وی سرائیکی حوالے نال کوئی وی ایونٹ پروگرام ہوندا ہے، تاں جھوک ٹی وی پیش پیش کھڑا ہوندا ہے۔ تساں کیا سمجھدے ہو کہ ساکوں سرائیکی دے اتے کم کرن واسطے ایجھے بئے وی ڈھیر سارے اداریاں دی ضرورت ہے؟ کیا آکھسو ایں حوالے نال؟ دیکھو جی، میڈیا تاں بڑا اہم شے ہے۔ جھوک ٹی وی جیہڑا ہے تھوڑے وسائل وچ بہوں کم کردا پئے۔ اساں قلندری صاحب کوں خراج تحسین پیش کریندوں اور جھوک ٹی وی کوں بڑا جیہڑا ہے مبارکباد ڈیندوں کہ انہیں ہمیشہ اپنے ایں وسیب دی آواز، سرائیکی زبان دی آواز، سرائیکی دھرتی دی آواز کوں اجاگر کیتے اور ہمیشہ جیہڑا ہے او ہندے ہر اول دستہ بنن۔ اساں ہنہیں کوں مبارکباد پیش کریندوں اور ایں طریقے دی فکر اور ایں طریقے دے میڈیا چینلائز اور سوشل میڈیا اور جیڑھا سارے ہر پلیٹ فارم دے اتے ساکوں اجاگر کرن دی ضرورت ہے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال گفتگو کریندے پئے ہن خواجہ غلام فرید کوریجہ صاحب، اور آخر تے اپنے میزبان رضوان حسین کوں انہاں الفاظاں دے نال ڈیسو اجازت کہ ہن تھی فریدا شاد ول، ہن تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، اے جھوکاں تھیسن آباد ول، اے نین آسی ہک منی۔ جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ ملدے ہیں اگلے پروگرام تک، میکوں ڈیسو اجازت، اللہ حافظ، اللہ نگہبان۔